un gant, une dent. Toboggan, enfant, gant, pamplemousse. Écoute, tape les mots, puis écris le nombre de syllabes. غنكتبو هنا العدد ديال لي سيلاب اللي كاين، المقاطع الصوتيه اللي كاين هنا. توبوغون 3، enfant 2، gant 1 مقطع صوتي، pamplemousse 3. Écoute et repère le son qui se répète en cochant sa case. نسمعو ونعرفو الصوت اللي كيتكرر وفين كيتكرر في أي مقطع صوتي بالضبط، ونديرو علامة في على بلاصة المقطع الصوتي. مثلا هنا عندنا طامبورا، كاينه 3 ديال المقاطع الصوتيه دير لهم 3 الخانات، انت تحدد طامبورا كاينه ديك ان هنا في الاول، بونطالون كاينه ان في الاول، بون كالندريي هنا كاينه 4 ديال المقاطع الصوتيه. جا الصوت اللي كنقلبوا عليه حنا في الثاني، éléphant اذا جا المقطع الصوتي في الثالث. entoure les lettres qui font le son en. دور على دوك الكلمات اللي كيديروا لنا الصوت ديال ان، ماشي اون، ان. chaque fois que tu les vois، بحال ا مشروكه مع ان، ماشي او مع ان، ان. une manche، كندوروا على ان، كم une manche، هو الكم ديال شي تريكو ولا شي خميجه. une chambre ان كاينه هنايا. une pente ان هي هادي. بونت هو المنحدر، كتقول راه فيها لا بونت، مثلا شي بلاصه كديرها باش تميل الماء، اون بونت منحدر. هنا اون شومبر هي غرفه. ان طامبور، تلاحظوا هنا في كاين الصوت ان طامبور هو طبل، ان طامبور. ان دونتيست هو صانع الاسنان ولا طبيب الاسنان. ان اكران شاشه ديال التلفازه ولا ديال البيسي ولا ديال اي حاجه كتسمى ان اكران. كون متى، مثلا شي واحد كيقول لك انا غادي نجي، كتقول له كون tu vas arriver par exemple. devant امام، هنا في كاين الصوت ان. une lampe لاحظ، مصباح، لامبه، مصباح. هنا souligne les mots qui contiennent le groupe de lettres en chaque fois que tu les vois. في ما تلقى دوك الكلمه اللي فيها ديك ان غادي تسطر عليها. une lampe فيها، اذا نسطروا عليها. une nappe، شنو هي الناب؟ هي ديك النقطه ديال الطابله اللي كناكلوا عليها. une nappe نقطه المائده ما فيهاش ان، une nappe عاديه. une dent فيها، نسطروا عليها. une dent تسنى. quand فيها ديك ان، اذا كنسطروا عليها. un piano ما فيهاش، بيانو راه معروف. نوفمبر ما فيهاش، نوفمبر نوفمبر. لو سون فيها، كنسطروا عليها. لو سون دم. لون ثقيل، شي واحد كيمشي دوسمون، ثقيل، شي حاجه اللي ثقيله ماشي رابيد كنسميوها لون، ثقيل. لو طون الوقت، الزمن. لو طون فيها ان. ان اناناس معروف، فاكهه. اون بان ما فيهاش ديك ان لان كتنطق بني في الفوق اون بان ما فيهاش. رومبلير كتعمر. اون بان هي شي حاجه خصك تفوتها، خصك الطوموبيل الا طومبي اون بان، خصك الموتور، خصك اي حاجه كنسميوها اون بان ديليكتريسيتي مثلا، الضوء فيه بان. رومبلير ملأ، تعمر مثلا الكاس. رومبلير ان فير دو. ان غون هي ديك ليغات اللي كنديرو، يعني اللي كيديرهم اما الطبيب اما كيديرهم شي واحد اللي كيخدم شي خدمه باش ما يعرفش يدير. ديسمبر شهر ديسمبر. ان بالون كره. اذا لاحظنا بان الكلمات اللي فيهم ان هي une lampe, dent, quand, sans, longtemps, gant. je lis et j'écris. lis les syllabes على المقاطع الصوتيه. T avec EM كتقرا thème. D en dent. R avec AM ram.
L, am, lam. B, bem. K, en, quand. C, en, sans. G, en, Jean. M, même. Lis les mots. Le vent, une amende, attends, dans, une lampe, la pente, décembre, une chambre, quand, sans, un membre, lis le texte قرا puis coche من بعد كوشينا vrai ou faux صحيح ولا خطأ جاوب على الأسئلة اللي عطيتك هنا قراو هذا النص. Le soir il joue, reste longtemps devant, c'est quoi? L'ordinateur. Elle a mal aux quoi? Aux yeux. Tu dois aller au lit, dit maman. Il joue, change ses vêtements, se lave les dents et se met au lit. J'explique. Le soir, il joue, reste longtemps devant l'ordinateur. Elle a mal aux yeux. في المساء, il joue, سمية الشلحة, reste, بقات, longtemps, وقت طويل, longtemps, devant, أمام, الحاسوب, l'ordinateur. Elle هي, a mal, عندها ضرات aux yeux, في عينيها, ضروها عينيها. Tu dois, خاصك, tu dois aller au lit, خاصك تمشي للفراش. الناموسيه ديالك دي مامون قالت لها ماما. il joue change ses vêtements il joue مشات بدلات حوايجها ses vêtements se lave غسلت les dents سنانها et se met au lit ودخلت للفراش دخلت الناموسيه ديالها. لا نجاوب على الاسئله. il joue a mal à la tête صحيح او خطا. il joue ضرها راسها خطا لان اللي شفنا بان il joue ضروها عينيها. Il joue, change ses vêtements. C'est vrai. Il joue, change ses vêtements. Il joue est une fille. Il joue راها بنت. باش عرفناها بنت واخا سميها شلحة. حيت هنا كاينه elle هي ماشي il هو. Il joue est une fille. C'est vrai. C'est une fille. Relis. أربط. Chaque mot. كل كلمة. Chaque mot. au dessin الرسم qui lui correspond اللي كيناسبو. هنا une lampe لمبة مصباح وهذا. une manche كم وهذا. une amande اللوز وهذا قشرة اللوز. une jambe والساق هذا ولا هذا الساق ديال الرجل. écrit on كذلك on. كميل كاش سي غون. كميل كيخبي الليكات ديالو. كميل كاش سي غون. تعاودها بالكتابة هادو غتكتبهم من قدام النقطة اللي داير لك هنايا. تعاودهم بالكتابة. الصوت on. une colombe. un citron. ماشي ديك ان. دابا حنا في on. كاين on. écoute, tape les mots puis écris le nombre de syllabes. بحال التمرين اللي درنا قبيله. غادي نقراو ونحاولوا نقطعوا لي سيلاب ونعرفوا شحال كاينه من سيلاب في كل وحده. compote 2 compote 2 هو هذاك العصير ديال التفاح. melon هو ديك السويله بالداخل الاحمر السويله. بون قنطره بون انتم كتشوفوها الا كانت واضحه بون قنطره. concombre خيار concombre خيار. نقطعوهم compote
deux syllabes. Melon, deux syllabes. Pan, syllabe وحدة. Concombre, deux syllabes. Pantalon, trois syllabes. Trois. Pantalon, سروال. Pompe, deux syllabes. هي ديك المدخل ديال اللي كنديرو فيها ليسانس ولا كنديرو فيها المازوت. بومبا. Ballon, deux syllabes. Ballon. Savant, كذلك فيها deux syllabes. Savant. Écoute et repère le son qui se répète en cochant sa case. Le son qui se répète اللي كنتعرفوا عليهم هو on ماشي ان كيما شفنا قبل. هنا bon فين كيتكافئين السيلاب فيهم بجوج، كيتكافئ الاولى والثانيه. bon كنسمعوها فيهم بجوج، اذا غنكوشيهم بجوج. هنا كتسمع هنا كاينه دو سيلاب. poumon فين كاينه داك الصوت اللي كنقلبوا عليه هو السيلاب الثانيه، اذا غنكوشيو غير الثانيه ونبعدوا على الاول. هنا potiron فيه 3 سيلاب. potiron هي ديك القرعه الحمراء اللي كنديرو في الكسكسو. potiron. هذه بومون سينا ما قلناش، هي الرئه. poumon. potiron هي ديك القرعه الحمراء، اذا فين كنسمعوا ديك اون potiron كنسمعوها في الثالثه. colombe كاينه في الثانيه. colombe هي الحمامه. هنا باغ ليتيكيت où tu ne vois pas le son en. عاد ضربنا على ليتيكيت البطاقه اللي ما فيهاش الصوت اللي كندرسو دابا هو اون. هنا لو موند فيها. موردغ هي عضه، كيعضك شي كلب ولا كيعضك. موردغ عضه ما فيهاش اون. بون فيها اون كولومب فيها ثاني اون. اذا موردغ اللي ما فيهاش عضه. encadre ديال المربع على لي مو كي رونفيرم لو سون اون اللي فيهم لو سون اون مجموع. ان صالون، ان بون، ان نانون نشرحوهم. ان صالون هو داك الصالون اللي كيكون في الدار. ان بون القنطره. ان نانون هو ممكن نقولوا حمير صغير، حمير. ان نان هو حمار، داك الجحش كتسمى ان نانون. اون دون هادي في الصوت اللي قرينا من قبل بحال كنقولوا ان اون اون دون. هذا لا، هذا ان نون او. اون لونغ هذه ان ثاني كذلك. ان سون هنا اون. اون بومب البومبا. ان موتون طون خروف. بوندون كنسمعوا فيها ان، هذا اللي ما دورناش عليهم، ما درناش عليهم مربع، راه فيهم ديك ان ماشي او ان. بوندون. اذا كتلاحظ نشرحوا الكلمات. اون دون سنه، اون لامب مصباح، بوندون هي عندنا، موتون خروف، اون بومب قلناها، ان سون هي الصوت، ان سون صوت. On trouve les mots qui contiennent le groupe de lettres on. ندور على اللي فيهم ديك on. Bonbon, campé, son, une colombe, le son, un concombre, le poumon, canton, un garçon, contre, une pompe. نعاودو. Un bonbon الحلوى. campé خيمة مكتمشي تخيم في الكامبينغ. campé. son بدوني. une colombe حمامة. le son دم. un concombre خيار. le poumon الرئة. canton فرحان سعيد. un garçon طفل. contre ضد مثلا كتكون فرقة ضد فرقة. contre une pompe هي ديك المضخة. هنا شفنا بأن اللي فيهم اون هي كولومب، كونكومبر، بومب. لي لي سيلاب اي لي مو نقراوهم. concombre. fond, chiffon, long, colombe, non, pompe, son, hérisson, ton, hérisson هو قنفذ والقنفذ. ton, raton, le rat هو داك الفيل الصغير. raton, le rat هو الفار الكبير. raton بحال اللي شفنا ان مع انون. vent, savon, صابون. chiffon راه معروف كيتقال بالعربية ثاني الشيفون. lis les phrases puis souligne celle qui correspond au dessin. عندنا هذا الديسان هذا الرسم، شوف الجملة اللي كتناسبو سطر عليها. ميلود a un tambour rouge. ميلود عنده طبل أحمر. mon camarade صديقي ولا زميلي a un joli pantalon. عنده سروال زوين. il aime le melon et les concombres. كتعجبو السويهلة والخيار.
إذا شنو اللي مناسب هي mon camarade a un joli pantalon. إذا السروال هو اللي كنهضرو عليه. Titrite aime la compote. Titrite كيعجبها la compote وداك العصير ديال التفاح. Elle a un pantalon. هي عندها سروال. هنا le poisson est rouge. الحوتة حمراء. Voici un melon. ها هو واحد السويلة. Et des concombres والخيار. Écrit deux mots qui contiennent le son on, comme dans colombe. كتبوا واحد جوج كلمات اللي فيهم هاد الصوت ديال on، راكم شفتوهم، بقات نقولوهم من كتاب النيت، تكتبوهم هنا. هاد on غتعاود حدا النقاط كيما شفتيني كاتب بالحمار، on حدا النقاط كذلك، on حدا النقاط، on حدا النقاط. J'ai mangé des pamplemousses et des شنو هادو؟ كيبان لكم اللون ديالو، هذا الحامض، et des citrons. Et des citrons. Pamplemousse هو نوع من الليمون. Pamplemousse. J'ai mangé des pamplemousses et des citrons. هنا je produis, souligne le verbe dans chaque phrase. هنا تحاول تعرف على le verbe. Je chante en classe. أنا أغني في القسم. Nous jouons dans la cour. كنلعبوا في الساحة. إذا le verbe هنا هو chante. Le verbe هنا هو jouons. هنا construit deux phrases et écrit les. هاد الكلمات هاد ليزيتيكيت اللي عاطينك عصاب لي جوج جمل باش تكتبهم لتحت. كريمة سامي ا مونج مال دي زاموند ا لا جامب. هاد الكلمات هادو مخلطين غتحاول تنظم منهم جوج جمل. الجملة الأولى اللي اخترت كريمة ا مال ا لا جامب. كريمة ا مال ا لا جامب. كريمة ا مال ا لا جامب. سامي مونج دي زاموند. دي زاموند سامي كي ياكل اللوز. هنا كريمة أمال على جنب. كريمة ضرها رجليها لا جنب. هنا نسينا هادو ما ديكتي. هاد الأستاذ عفتي عليك هاد الكلمات هادو غادي تكتبو اون مونش لو بالون اون دون لو سافون اون كومبوت. Vivre ensemble, soyons solidaires. نكون متضامنين ولا متعاونين. جاوب على الأسئلة. Que font ces personnes dans les images 1 et 3؟ اش كيديروا الناس اللي كيف الصورة 1 والصورة 3؟ الصورة 1 غنشوفو مزيان شنو كيدير هذا. C'est un garçon qui plante des fleurs dans un coin de jardin. هذا طفل كيزرع qui plante des fleurs ورود dans un coin في القنت ديال الجردة dans un coin de jardin. الصورة 3 اش كتقول لنا؟ Ce sont deux personnes, هذا اللي لابس الحمار وهذا البنت. deux personnes, un garçon et une fille ولد وبنت qui rend visite aux enfants orphelins اللي مشاو لديك دار الأيتام مشاو يزوروا هاد الأطفال الأيتام. ها هما مشاو يزوروهم وعاطينهم الألعاب. Comment est la rue؟ la rue في كاينة هنايا طريق الصورة 3 كي دايرة la rue. une rue propre نقية مفيهاش لوسخ avec des murs illustrés حيوط مزوقين de belles peintures بصباغة زوينة مصبوغة زوينة بالرسومات الوجه. Je retiens nous voulons بغينا des écoles تكون المدارس et des rues الشوارع ديالنا propre نظيفة et belle وتكون زوينة تكون نقية وتكون زوينة.